تعظیم غایبانه همتان قبول کنید. خداوند سلامتتان داره. حضرت شما ببخشید باز این نوعیت صاحب داره در برنامه روزکی در ویدیوی جنازه که جنازه کنیتون نمیمون خودم میخونم وصیت شده من این مریدی منه مریدی پدر من ایزان نمیکشید شما فکر نمیکنه برای جنازه استغفر الله برادران عزیزان برادران صاحب مید منو الله اکبر چی گفتسی؟ ها؟ من امر معروف نشون داد. دیگه فجر گرفتی. ای کسی کی باشده معنی ها گرفتار شده باید که ما شما جوانان و فرزندان برای یک هدایت کنه یک سرای دولت جناب آقای امامالی رحمان ما شما را هدایت کرده است برای راست بسم الله الرحمن الرحيم فأذاقهم الله الخزي في الحياة الدنيا ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون. Аллах дал им вкусить позор мирской жизни, а мучений в последней жизни, несомненно, будет еще больше, если бы они только знали. برورش ایماچی برورش ایماچی برورش برو ایماچی برو الله اکبر برور ایماچی حضرت قبل همتان خدا نگهدار سلامت باشید خدا زنده باشه ان شاء الله مولا قربان علی ما شهید شد ان شاء الله خدا میگه که کسی در مسجد میمونه کان حقا علی الله ان یضمن له الجنه خدا و حق داره او رو بهش بداره جنازه اولیاء الله جنازه مولا قربان علی خدا نگهدار داره همتان در حفظ خدا باشه اگه تابوت برارم ما مستوسته بسم الله الرحمن الرحيم قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. Скажи: «О Аллах, владыка царства, ты даруешь власть кому пожелаешь и отнимаешь власть у кого пожелаешь. Ты возвеличиваешь кого пожелаешь и унижаешь кого пожелаешь. Все благо в твоей руке. Воистину ты способен на всякую вещь». Oraya başlasın.